Diaspora 221. Pour retrouver toutes nos informations à chaud comme à l'accoutumée, tapez www.diaspora221.tv et optez pour des informations fiables et vérifiées. واسلك بنا نهج رشد
ويسرا كل ذي تأثير وابن لنا عمرنا سهل لنا بدنا وهب لنا الرشد والتوفيق ودمرا كل داء تدير بنا حتى الوصول لنا
صالحين من الخيرات يا الله واسلك بنا نهج رشد واكفنا زللا ورد لنا بالنوى شيطان يا الله وكفنا القرآن ونقصده وهب لنا كل ما نختار يا الله ورد لنا كل ذي سهل وذي هرم ويسرا كل ذي كسير وابن لنا عمرنا سهل لنا بدنا وهب لنا رشد والتوفيق يا الله ودمرا كل داء تدير بنا حتى الوصول لنا يا الله يا الله وكلنا عاصما من كل مهلكة. Diaspora 221. Pour retrouver toutes nos informations à chaud comme à l'accoutumée, tapez www.diaspora221.tv et optez pour des informations fiables et vérifiées.